حدش أمت غوسغواس إثيوبيا أبلا لإرترا بلد ثلاثة ورجعت هورن ريفيو تبع نا إثيوبيا مربب حبريتا سجين تراو زغونا حساب زحازة صحف زرقيحو اتي مغزلتا مقواحت ومعاف دقا بحر زمسل تحسو زلو صحف إثيوبيا نافلوتا هاقرنا إرترا كسحب زتسوعيو أبتد صحف زقاربو كأند مكات عنت بتاسلستيوم نساتهم كأب إرترا زلو ملكاو محدرام بسنكو واحد سدت بزحز بإرترا اندان قولكلا يخيد مهلاو كومون منجست إرترا أبهاقرا الزوبا قرنا أفريكا فتاره كتمخانو زبليوم امبار تتصحف زقربو مدمدمتا تدماميرو إرترا لولاوي تهاقر كتكون بغعتي كونة زبليو كابزوم نتبتات تبقيسوخا إثيوبيا نيرترا كم ودغ تهاقر بمغلطار أفلو تهاقر نت إرترا كسحبو يتسوى اتوم سلسة نتبتات أحس رابيلنا مسندسسوم زساب تحستو زلوهم يوم الغدامي أبتتصحف قريب زلو كتا كم تنك غيرو زقربهم نتبتات حاد أبيرترا ملكاو بوليتيكاو سرعت مهلاو كلت درز زيبلو هاقرا أغلقلوت سلست قطبا ودكت كومون أربعة بزها سدت نيرترا لولاويت هاقر كوينة قتل زخ لا يكون نزبليوم اتغالاي نتبي هاقر نتحانت هاقر اتنكالوت هاقرات مزقبالوت راي أفلوت أزركب كابكونا مسحاب أفلوتون كم زكا علي زمر كتيبل اتي أبجيزة الزحول كينات أمونغو مبراقا معراب جرمن زقات أمترخبو كوموخا أمونغو تايوان چاينان زقات أمترخبو كم أبنت تقيس يركب اتزال ساينت بي إثيوبيا أفلوت هاقرنت إرترا بمسحاب هاقرنت إرترا زي حقاون ودقون بمقبارن بإرترا زمت تتصابو كم زيلو بمرقاتن ميزان حيلي إثيوبيا أبقرنا أفريكا معباي كم زكالي قلت بعفشو خرون كله اتتصحف أب تاريخا وهبس قدسن مزنبا علماو حقتات انتو مركسيو نتي نايمكات عنت بتا تقريبوهم عينتن بحرياتن نايتا بيرترا زم حدر زلو سرعت بزي قدس إرترا لولاوي تهاجر مخانا زملكت زيك إير حقاو حق خوين اندهالوه اتتصحف قنا مسهلو علماو حقاو كوننا زرات محاساب يغريبو إرترا أبالو ودب حبرات هاقرات زخونتن لولاونت هاسترقاقت سلان هاقرام نزكونت زمقيار زكا على يكونن مالت إثيوبيا نهاقرنت إرترا نتسيقان أي نتسيقان نابالنت إرترا أو ودب حبرات هاقرات يكون لولاونتا كغير زخال حقاو بايتايلن كابونابو ولا ندحريت ملسيلوم إثيوبيا نزاربلو تاريخا وهابس قدس انترينا بين فدرشن شحن شعاتة 250 كلتن بزيد ليت هزبيرتا تتسعنا كونتات منبارو أب شحن شعاتة 260 كلتن هايلا سلاسة نفدرشن مسافرسو ودب حبرات هاقرات نتخونتات زرع مستاناي محلالفن زغدم جيجا كدقا ما يمرتن بسنبار إرترانا بإثيوبيا ببوليتيكاو أزلوة السني تفتس أمدامبر حقاونا الزينو برو مخانو خايو اتي ناي شحن شعاتة 260 كلتن السقطة ودب حبرات هاقرات زمركت بزغونا قدا إرترا ببرتا وقالسي أب شحن شعاتة 291 تزازيميو أب شحن شعاتة 293 كا برفرندم حقاونا تلبيسو ندهريت كمورسا زخل حقاو بايتايلن حانتا هاقر نزغونت كالا هاقر أفلوطون زي أفلوطون كتبا ويكت كالا توزا سقمتي كا بوليتيكاو سانز حلف هايكونن تسلوا يبولن كبالغن سكالا هايكونن نزملكت بدرجة عالم كندهسو من نخل زتفلالي تموكراتات هالو زوم تموكراتات كمتن إرتران إثيوبيان كوانتا زي كونو أفلوطا هاقرنت مهابن أفلوط زي مهابن زملكت يوم اتري إرترا فريز بلا تاريخاو أكاونان أمتات أنزلويو بمنقرد توم تموكراتات كنريو دلينا زلنا قنا حانتا هاقر نخال بعالم تفلات نزر غابت هاقر فليت أتا وي أفلوطا سحيبان بدرجة عالم زلوات ولازم الكتيو داري كالاي وقع عالم زنبر الجرمن معرابن مبراقن تبايلن أبز فلتا كلتا هاقرات تمق إلى نيرام اتا مبراق جرمن تبايلات فلت زنبرت هاقر أبتهتي تسلوى ناي حبر الصوفيت زنبرت كوينة
ማሕበረነታዊ ፖለቲካዊ አካይዳት ተኸተል ዝነበረት እያ መጀመርታ እዋናት ምዕራብ ጀርመን ንምብራቕ ጀርመን ከም ሃገር ኣይፈልጣን ክትብል ድሕሪ ምጽናሕ ኣብ 1970ታት ብዝተገብረ ምርዳእት ግን ኣፍሉጦ ሂባታ ድሓር ግን ምስ ምፍራስ ሕብረት ሶቪየት ኣብ 1990 ክልቲኣተን ሸነኻት ጀርመን ሓንቲ ሃገር ኮይነን ዝኾነ ናይ ምዕራብ ጀርመን ዘይኣፍሉጦ ሃገርነት ምብራቕ ጀርመን ኣብቲ ምብራቕ ጀርመን ንርእሳ ዝኻለት ሃገር ዝነበረቱሉ ዓመታት ወልሓንቲ ጽልዋ ኣይፈጠረላን ካልእ ኣብነት ማእከሉ ኣብ ታይዋን ዝነበረ ወግዓዊ መንግስቲ ሪፓብሊክ ቻይና ብብዙሓት ሃገራት ዓለም ተፈላጥነት ነይርዎም ድሓር ግን ቤይጂንግ ማእከሉ ብምግባር ህዝባዊ ሪፓብሊክ ቻይና ተመስሪቱ ኣብ 1971 ውድብ ሕቡራት ሃገራት ብዝተዋህበ ዓብላሊ ድምፂ ብዙሓት ሃገራት ነቲ ናይ ታይዋን ገዲፈን ነቲ ናይ ቤይጂንግ ኣፍሉጦ ሂበን ካብ ሽዑት ሒዛኻ ታይዋን ተፈላጥነት ዝጎደላ ዲፋክቶ ህላዊ ሒዛ ትቕጽል ኣላ ኣብዛ ናይ ታይዋን ኣብነት እንሪኦ መረዳእታ እምበር ብመንገዲ ውድብ ሕቡራት ሃገራት ዝግበር ናይ ብዙሓት ሃገራት ኣፍሉጦ ወይ ዘይኣፍሉጦ እዩ ኣብ ዓለማዊ መድረኽ ተራ ዝጻወት ካልእ ኣብነት ናይ ደቡብ ኣፍሪቃ ተመክሮ ክንወስድ ንኽእል እታ ሃገር ኣብ ትሕቲ ኣፓርታይድ ኣብ ዝነበረትሉ እዋን እቲ ናይ ሽዑ መንግስቲ ባንቱ ታንቱስ ዝበሃላ ናይ ጸለምቲ ሃገራት ብምባል ከም ሃገራት በይናዊ ኣፍሉጦ ዝሃበን ክፋል ናይ ዛሕጂ ደቡብ ኣፍሪቃ ትበሃል ሃገር ነይረን እየን ንሳተን ከም በዓል ትራንስከይ ኮሙን ፖፑትስዋና ዝተባህላ ይርከበን ድሓር ግን እቲ ናይ ኣፓርታይድ ስርዓት ምስ ፈረሰ ኣፍሉጦ ናይ በዓል ትራንስከይ እውን ፈሪሱ እዛ ኣብነትካ በይናዊ ኣፍሉጦ ቀጻልነት ከም ዘይብሉ ትሕብረና ካልእ ኣብነታት ካብ ሃገራት ምብራቕ ኤውሮጳ ክንወስድ ንኽእል ኮሶቮ እንተወሲድና ኣብ 2008 ናጽነታ ብውድብ ሕቡራት ሃገራት ምጸደቐላ ገለ ሃገራት ተፈላጥነት ክህብ ኣይደለያን ገለ ከም ሴራሊዮንን ሱሪናምን ከ ኣብ መጀመርታ ኣፍሉጦ ሂበና ጸኒሐን ግን ነቲ ኣፍሉጦን ስሒበኖም ኮሶቮ ግን ልኡላዊት ሃገር ኮይና ትቕጽል ኣላ ስለዚ ብገለ ሃገራት ዝግበር ኣፍሉጦ ምሃብ ወይ ኣፍሉጦ ዘይምሃብ ወይ እውን ኣፍሉጦ ሂብካ ድሕሪ ምጽናሕ ድሕርካ ምስሓብ ከም መጠን ፖለቲካዊ ውሳነ ክግበር ዝከኣል እኳ እንተኾነ ኣብ ልዕሊ ልኡላውነት እቲ ሃገር ዘምጽኦ ጽልዋ ግን የለን ካልእ ኣብነት ናይ ክሬምያ ክንወስድ ንኽእል ኣብ 2014 ሩስያ ንክሬምያ ኣካል ሩስያ ብምባል ብሓይሊ ሒዛታ እቲ ናይ ሩስያ ስጉምቲ ብመብዛሕተን ኣባል ሃገራት ውድብ ሕቡራት ሃገራት ተነጺጉ እንተኾነ ግን ኩናት ሩስያን ዩክሬንን ገና ስለ ዘይተወደ ዕጫ ክሬምያ ጠልጠሊሉሎም እዛ ናይ ክሬምያ ኣብነት እምበር ሓንቲ ሃገር ንግዛት ካልእ ሃገር ብሓይሊ ምስ ትቆጻጸር ብኸመይ ዝርአ ዝብል ሕቶ ተልዕልያ ከምቲ ሩስያ ጌራቶ ዘላ ሓይሊ ዘለዋ ብሓይሊ መሬት እንዳማታ ምስትሕዝ ሓይሊ ተጠቂሙ ነታ ጎባጢት ሃገር ዘውፅኣ ዓለማዊ ሓይሊ የለን ውድብ ሕቡራት ሃገራት ጎበጣት ዝኾነን ሕጋዊ ዓንቀጻት ኣለዎም ውሳኔታት ክሕልፉን ይኽእል ሓይሊ ተጠቂሙ ሕጊ ኸፈጽም ዝኽእል ኣቃውማ ይኹን ብቕዓት ግን የብሉን በዚ ልበቲ ኣፍሉጦ ምሃብ ወይ ዘይምሃብ ወይ እውን ኣፍሉጦ ሂብካ ጸኒሕካ ምስሓብ ብመንጽር ዓለማዊ ሕግታት ክርአ እንከሎ ናይ ሃገራዊ ተፈላጥነት ሓንቲ ሃገር ዝቕይር ኣይኮነን ብኣብዝሓ ድምፂ ውድብ ሕቡራት ሃገራት ብወግዒ ዘይሓልፍ ውሳነ ብናይ ሓንቲ ወይ ውስናት ሃገራት ዝውሰድ ፖለቲካዊ በይናዊ ስጉምቲ ጥራይ ዝፈርስ ልኡላውነትን ሃገርነትን የለን ነዚ ኣብ ግምት እቲና እቲ ብገለ ኩርናዓት ልሂቃን ኢትዮጵያ ክጋዋሕ ዝለ ዘሎ ምስሓብ ኣፍሉጦ ሃገርነት ኤርትራ ትርጉም ዘይብሉ ፍሽል ፈተነ ምዃኑ ክስመረሉ የድሊ ህዝቢ ኤርትራ ካብ 1904 ጀሚሩ ብዘካየዶ መሪርን ነዊሕን ፖለቲካውን ብረታውን ቃልሲ 1991 ናጽነቱ ድሕሪ ምርግጋጽ ኣብ 1993 ኣብ ቅድሚ ማሕበረሰብ ዓለም ዳርጋ ሚእታዊት ብዝበሃል መልክዑ እወን ናጽነት ብምድማጽ ኤርትራ ኣባል ውድብ ሕቡራት ሃገራት ኮይና ተፈላጥነት ኤርትራ ከም ሃገር ኣብ ዓለማዊ መድረኽ ፖለቲካውን ሕጋውን ውሕስነት ዝህባ እዩ ኢትዮጵያ ኣፍሉጦ ስሒባን ኣይስሒባን ንክውነት ኤርትራ ኣብ መድረኽ ዓለማዊ ተፈላጥነት ወላ ሓንቲ ጽልዋ ዝህልዎ ኣይኮነን ልክዕ ኤርትራ ኣብዚ ሕጂ እዋን ብሓደ ውልቀ ምልካውን ኣዕናውን ጉጅለ ትምራሕ ኣላ ህዝቢ ኤርትራ ኣብ ድሕረትን ካብ ዓለም ተነጺሉን ኣብ ገዛ ሃገሩ ኣብ ማሕቡስ ይነብር ኣሎም
እዚ ማለት ግን ነቲ ሰብ ዘይብል መዳርክቲ ዘይብል ዋጋ ከፊሉ ዘረጋገፁ ሃገርነት ብቐሊሉ ኣሕሊፉ ይህቦ ማለት ኣይኮነን። ነዚ ዘሎ ምልካዊ ስርዓት ኣልዩ ወናና ሃገሩ ብምዃን ህዝባዊ ዝኾነ ኣሳታፍን ዲሞክራስያውን ስርዓት ምምሕዳር ብምትካል ምስ ኩላተን ጎረባብቲ ሃገራት ተኸባቢሩ ብሰላም ዝነብረሉ ኩነታት ክፈጥር ምዃኑኻ ዘጠራጥር ኣይኮነን እሞ ብኻልእ ጽሑፍ ክምለሰኩም እየ። ክሳብ ሽዑ ምቕናይ ጥራይ ሙኽታር ዓሊ ወዲ ዓሊ